السلام عليڪم مهمان سنڌي ۾ ٽوئر بابا اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي مقرر حد تائين خاموش رهڻ جي عادت پائڻ سٺي ڳالهه آهي بد اخلاقيء جو جواب اخلاق سان ڏيڻ سٺي ڳالهه آهي واهه ڪنهن خوب چيو آهي، مقرر حد تائين خاموش رهڻ جي عادت پائڻ سٺي ڳالهه آهي. بد اخلاقيء جو جواب اخلاق سان ڏيڻ سٺي ڳالهه آهي. خوشيون ورهائڻ جو زندگي خوبصورت آهي، زندگيء ۾ جيڪي شيون توهان جي پسند آهن. خوشيون ورهائڻ جو زندگي خوبصورت آهي، زندگيء ۾ جيڪي شيون توهان جي پسند آهن، اهي توهان جي شخصيت تي اثر وجهنديون آهن، سٺي ڳالهه آهي. واهه ڪنهن خوب چيو آهي، مقرر حد تائين خاموش رهڻ جي عادت پائڻ سٺي ڳالهه آهي، بد اخلاقيء جو جواب اخلاق سان ڏيڻ سٺي ڳالهه آهي. صدقو، علم، شعور، سٺو مشورو، محبتون. صدقو، علم، شعور، سٺو مشورو، محبتون. ڏک ۾ دلاسو، مسڪرائي سلام جو جواب ڏيڻ سٺي ڳالهه آهي. واهه ڪنهن خوب چيو آهي، مقرر حد تائين خاموش رهڻ جي عادت پائڻ سٺي ڳالهه آهي. بد اخلاقيء جو جواب اخلاق سان ڏيڻ سٺي ڳالهه آهي. حسد نه ڪرڻ، مبارڪ باد ڏيڻ، اهڙي طرح ننڍيون ننڍيون ڳالهيون. حسد نه ڪرڻ، مبارڪ باد ڏيڻ، اهڙي طرح ننڍيون ننڍيون ڳالهيون، جن جي وجه مخلوق خدا ۾ خوشيون ورهائجن، سٺي ڳالهه آهي. واهه ڪنهن خوب چيو آهي، مقرر حد تائين خاموش رهڻ جي عادت پائڻ سٺي ڳالهه آهي. بد اخلاقيء جو جواب اخلاق سان ڏيڻ سٺي ڳالهه آهي. پاڪيزه دل ۽ عقل جي روشنيء سان لڪل حقيقت ۽ ظاهر دنيا جي صفات. پاڪيزه دل ۽ عقل جي روشنيء سان لڪل حقيقت ۽ ظاهر دنيا جي صفات جي وچ ۾ واسطو بنجي دنيا ۾ ان جي توانائي پکيڙڻ سٺي ڳالهه آهي. واهه ڪنهن خوب چيو آهي، مقرر حد تائين خاموش رهڻ جي عادت پائڻ سٺي ڳالهه آهي. بد اخلاقيء جو جواب اخلاق سان ڏيڻ سٺي ڳالهه آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم اهو عقل فرماء جو تنهنجي حڪمت سمجهي سگهون. يا الله رب العالمين الرحمٰن الرحيم اهو عقل فرماء جو تنهنجي حڪمت سمجهي سگهون. تندرستي دور ڪري، ڪشادگي عطا فرماء، ناممڪن ڪم ممڪن ٿين، صحت تندرستي نعمت هزار عطا ڪري، خوش، خوشحال، خوشحالي عطا فرماء. سٺي ڳالهه آهي. واهه ڪنهن خوب چيو آهي، مقرر حد تائين خاموش رهڻ جي عادت پائڻ سٺي ڳالهه آهي. بد اخلاقيء جو جواب اخلاق سان ڏيڻ سٺي ڳالهه آهي.